شہداد کوٹ کے شہری ایک طرف گیس کی غیر اعلانیہ لوڈ شیڈنگ اور کم پریشر کا سامنا کر رہے ہیں، تو دوسری طرف گیس انتظامیہ کی غلط رویے کے باعث انتہائی مایوس کن زندگی گزارنے پر بھی مجبور ہیں۔ مئے نیمگا گیس زیرو زیرو ایں۔ اما 3-4 سال پیشا شتا گیس آفیسا، اما مارا چیکو بلان درائن اما پیش دارین، مچانے بل اما پی آر اینو بل کلیئر۔ بھئی اما خالی بلان اما رقم ادا کنا، باقی گیس ہمے نیمگا نئے، ہمارا گیس دے مہربانی کا مئے بلان چیک کن۔ آفیسر ہمارا ہمے الزام دات کہ بھائی شما برے گوں عامر خان ملے۔ اما گوشت بھائی عامر خان گوں چیوا ملنا؟ شی عامر خان منا داشتہ کہ بھائی سی این جی ہم نی، پہلا ہم نی سی این جی ءَ گیس دے، گڑا پدا میتگ ءَ نا شہر والا نے گیس دے۔ تما گو بھائی تا شہ نادر خان، شہ میر عامر خان سرا پچی الزام جنے، آ شہر معزز مردم آں۔ ہم ایم پی اے، ہم ایم این اے تبروں گو ما ہوار، اما مچ گوں تا گونا، گو نادر خان، گو عامر خان صاحب بھائی ملنت۔ واجہ اے تئی سرا الزام جنگا ایں یا نہ صحیح گوشگا ایں؟ گوشی من شمئے نوکر نہ آں کہ من گوں شما نادر خان، عامر خان یا بیاں۔ من گوشت بھائی گڑا تا نادر خان و میر عامر خان خلاف تا پچے اے رنگیں دروگ جنے؟ اے رنگیں دروگ مہ بند، مہربانی کن مئے گیسا چالو کن۔ نو ہمے 8-10 سال ہما 5 سال ہمے گیس بند ایں، 10 سال ہمے گیسار جتا، 5 سال ہمے گیس بند ایں، شما ولی سروے کنیت۔ ہما دار لڈ 300 روپیہ ہما لڈے باچکو گراں، گونی 600 روپیہ گراں۔ نو تب گو کہ ہما نو چے مجبوری ہوتی کو، کجام چے واب کنا؟ گیس بل آپ دے ہیں، بجلی بل آپ دے ہیں، چے دل خالی مانا ہمے نیمگا گیس نے بل کئے شما بیایت چیک کنیت، سرکاری سطح تا کمیٹی مقرر کنیت، بلوچ مولا سمجھتے نا، شے کوٹو موٹو چوکا، شہر آ پاسوا، خارانی مولا، شما مچاں درائنا چیک کنیت۔ اگر گیس ءَ پاسو ہست، اما ڈواری، اما گسان ءَ قبضہ کناں، بھائی شما بل نہ پیارنت، شما گس بلانی حوالہ۔ ایک شہری نے وش نیوز سے اپنا درد بیان کرتے ہوئے مزید کہا کہ ہمارے میٹر بند بھی ہیں جو ہمارے استعمال میں بھی نہیں ہیں، مگر پھر بھی ہزاروں روپے کے بل موصول کر رہے ہیں، جو ظلم کی انتہا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ غلام علی براہوئی، وش ٹی وی، شہداد کوٹ۔